ہسٹری میکر بلوچی۔ شیرین و فرہاد۔ شیرین و فرہاد ءِ بابت ءَ ہمے گوشگ بوتگ کہ اے ایران ءِ بوتگ انت و شیرین ایران ءِ ساسانی بادشاہ خسرو پرویز ءِ جن بوتگ کہ آئی ءِ سرا سنگ تراشیں فرہاد شیدا بوتگ۔ اشانی مہر و دوستی ءِ کسہ ءَ باز وڑ و پیما بیان کناں۔ بلے مئے کرا گوشنت، وہدے کہ فرہاد و شیرین ءِ دوستی ءَ خسرو سہی بی، گڑا لوٹیت کہ وڑے نہ وڑیا ایشی ءَ را گار و بیگواہ بکنت۔ خسرو ءَ آئی ءِ وزیر و گزیر سوج دئینت کہ تو ایشی ءَ بگوش کہ برو لک ءِ کنڈگ ءَ بر و راہ کن۔ وہدے کہ تو آئی ءَ برئے و راہ کنئے، گڑا شیرین تئی انت۔ ایشانی گوشگ ءِ بزانت اے بیت کہ اے بلاہیں کوہ گوں ایشی ءِ دست ءَ بیہانی بہ برگ و راہ کنگ نہ بیت و آ تانسریں زند ءَ ہمودا کار بکنت تانکہ بمریت۔ فرہاد پہ شیرین ءِ مہر ءَ بادشاہ ءِ ڈک بزاں لوٹ ءَ منیت و چہ بازیں سالاں، انچو کہ شعرانی تہا گوشگ بوتگ، یک سالے بازیں جہد و کوشست ءَ لک ءِ کنڈگ ءَ بریت و راہ کنت۔ وہدے کہ خسرو ءَ حال رسیت کہ فرہاد ءَ لک برتگ و راہ کتگ، گوں ہمے حال ءَ بادشاہ حیران بیت کہ نوں من ایشی ءَ چون بکناں؟ گڑا پیریں بلکے کیت گوں خسرو ءَ گوشیت کہ ایشی ءِ کشگ و گار کنگ منی کار انت، بلے منی چیزے گپ و ہبر ترا منگی انت۔ بادشاہ گوشیت، ہاں بگوش، من تئی ہمک گپ ءَ منیں۔ چوشکہ آ دور و زمانگ ءَ مالداری ءِ دور بیت و بادشاہ ءِ رعیت ءِ گورا مال و دولت سک باز بیت۔ بلی گوشیت کہ وتی درستیں رعیت ءَ بگوش کہ شمئے ہرچ مال و دلوتے کہ ہست انت، اشانی چکاں چہ ماتاں جدا بکنیت۔ اشترانی ہراں، گوکانی گوسکاں، گامیشانی گوچاں، میشانی گورگاں، بزانی شنکاں ماتانی کرا روگا میلت و بلی کہ مات پہ چکان و چک پہ ماتاں دنزنت، پلینگنت، بانسنت و درستیں دمگا سرا زورنت۔ پدا وتی رعیت ءَ بگوش کہ بانداتیں روچا کاری کارا مروت، ہاپی ہاپا مروت و داری دارا مروت و کس چہ وتی لوگا در مئیت۔ گوں ہمے کار ءِ کنگا ایدگہ سہبا بلک گریوان جنان و پروشانا فرہاد ءِ کرا کیت۔ گوں ہمے کار ءِ کنگا ایدگہ سہبا بلک گریوان جنان و پروشان فرہاد ءِ کرا روت۔ فرہاد چہ بلک ءَ جست کنت کہ چے بوتگ کہ تو گریوان ئے و اے کوکار و واہی پہ چیا بوہگا انت؟ نوں بلک گوں فرہاد ءَ گوشیت کہ تو زاناں سرپد نہ ئے کہ مرچی شہبانکیں شیرین ءَ وتا کشتگ و اے گریوگ و زاری پمیشکا بوہگا انت۔ فرہاد ءَ بلی ءِ گپ باور بی۔ آ گوں ہمے گپ ءِ اشکنگا تشا زوریت، وتی دلبند ءَ جنت، گوں ہمیشی ءَ سر لیٹیت و کپیت۔ و باز مردم گوشیت کہ پرہاد چہ ہمودا وتی درکاں زوریت، شیرین ءِ ماڑی ءِ چیرا کیت۔ وہدے ادا شیرین ءَ کہ نگندی، ہمدا وتا کشیت۔ پہ شیرین ءِ مہر ءَ فرہاد ءِ مرگ ءِ بابت ءَ بلوچی ءِ شہلچہ کار ملا فاضل ءَ چوش بیان کتگ: لک ءِ فرہاد ءَ بستگ ات شیرین ءِ میار۔ لک ءِ فرہاد ءَ بستگ ات شیرین ءِ میار۔ لگتے تش ہونی اتکاں چہ دلا۔ وہدے شیرین چہ ہمے حالا سہی بیت کہ فرہاد ءَ وتا کشتگ، گڑا گوشیت کہ منا ببرت، من چاریں باریں آئی ءَ وتا چون کشتگ۔ گوں فرہاد ءِ جون ءِ کرے آہگا شیرین ہمے ایریں تشا زوریت، وتی دلبند ءَ یکے ہترمال کنت کہ گوں ہمے تشا اے ہم مریت۔ شیرین فرہاد ءِ بابت ءَ ہر کسا جست بکن، گڑا ترا ہمے پسہ رسیت کہ آ ایران ءِ بوتگ انت۔ بلے گوشے کہ راستی دگہ رنگا انت۔ اصل ءَ اے مکران ءِ نندوک بوتگ انت۔ بلوچستان ءِ آثار قدیمہ ءِ کارمستر ءَ سال 2006 ءَ وتی ٹیلی ویژن ءِ گند ءُ نندے ءَ گوشت کہ اشانی ہوریں قبر ماں آواران ڈسٹرکٹ ءِ توکا انت۔ و سنگر، بزاں بیلہ ءِ قبر کہ استیں، آ شیرین و فرہاد ءِ نہ انت، بلکیں سسی و پنو ئیگ انت۔ مکران ءَ اورماڑہ ءِ دمگ ءَ بزی کنڈگ ءِ کش و گور ءَ کوہانی توکا اوشتاتگیں ہدائی مہلوکات و اوستانی شہبانک، بزاں پرنسس آف ہوپ، گوں وتی کٹمدان ءَ ہما دور و زمانگانی سنگ تراشیں فرہادانی شاہکار انت۔ سرشون، کتاب ہزانگ، دومی بہر، پٹ و پولکار فقیر شاد، اولی چاپ اپریل 2016، شنگکار بلوچ کلب بحرین۔ History maker Balochi.